محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ رابطہ محمد علی 030061337113 محمد عثمان 030061711415 اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ صدق اللہ مولانا العظیم۔ سامعین حضرات، تساں حضرات دے سامنے تھوڑا جے ٹائم دا موقع ملیا ہے۔ انشاءاللہ تعالی دوست احباب دے تشریف لیان تک چند منٹ میں تہاڈے سامنے گزارشات بیان کروں گا۔ اس بعد محترم حضرت مولانا محمد ناصر مدنی صاحب دا تفصیلی خطاب ہوئے گا۔ میں تساں حضرات دے سامنے بات بیان کرنی چاہنا، ہر ایک اپنے اپنے انداز دے اندر، اپنے الفاظ دے اندر، اپنے کمالات دے اندر بیان کردہ ہے۔ میں مختصر سادہ سا بیان کرن دا شوق رکھنا۔ بات ایوے اللہ تبارک و تعالی نے میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے قرآن مجید دے اندر بے شمار جگہ تے ارشاد فرمایا ہے۔ بڑی اہم بات ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ دنیا دی کوئی ایسی چیز نہیں، ایسا موڑ نہیں جدے اندر میرے پاک پیغمبر دا گزر نہ ہویا ہوئے۔ ہر چیز ہاڑے سامنے میں، آپ دی ولادت ہاڑے سامنے، آپ دا بچپن ہاڑے سامنے، آپ دی جوانی ہاڑے سامنے، آپ دا بڑھاپے دی طرف جانا ہاڑے سامنے۔ ہر چیز قرآن مجید اور احادیث دی روشنی ہاڑے سامنے میں ہاڑے کول موجود ہے۔ اسی ایدہ مطالعہ کریے تے ہر چیز دا علم ہو سکتا ہے۔ اگر اسی اس چیز تو پیچھا ہٹ کے رہ جائیے، ایدے قریب نہ جائیے، ہانو ایدے بارے کسے قسم دا کوئی علم نہیں ہو سکتا۔ سامعین حضرات، مختصر میں تہاڈے سامنے بیان کر دیا ہوں۔ رب کائنات نے اپنے ربوبیت منان واسطے، اپنے آپنوں خالق کائنات منان واسطے، اپنے آپنوں رب العالمین منان واسطے اللہ تعالیٰ نے ہر مخلوق دے وچوں، میرے بھائی ہر قوم دے وچوں ایک ایک نہیں بلکہ سارے نو بلا کے عالم ارواح دے اندر رب کائنات نے فرمایا کہ اے پوری کائنات دی انسانیت، اے لوگوں، اے ساریاں قوموں سن لو، الستو بربکم، آیا کہ میں تو ہاڈا رب ہیں کہ نہیں؟ اساں سارے نے ہاتھ کھڑے کر کے تے اتھے کی بیان کیتا ہے، قالو بلا، اللہ جی کیوں نہیں؟ تسی ہوئی ساڑے رب جے، تسی ہوئی ساڑے مالکو، تسی ہوئی ساڑے خالقو۔ رب کائنات نے سارے کو پوچھیا، اساں سارے ہاتھ کھڑے کر کے تے جواب دیتا کہ قالو بلا، اللہ جی کیوں نہیں؟ تسی ہوئی ساڑے رب جے۔ بجلی چلی گئی؟
قالو رب کائنات نے فرمایا کہ الستو بربکم میں تہاڈا رب ہے وا کہ نہیں؟ سب نے یک زباں ہو کے کی بیان کیتا ہے قالو بلا اللہ جی کیوں نہیں تسی ہوئی ساڈے رب جی میں صدقے جاواں میں قربان جاواں جدوں میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ محترم مولانا صاحب تشریف فرمانے حدیث کے اندر الفاظ موجود نے من صلی علیہ مرتن فتح اللہ لہو بابا من العافیہ، او بندہ جس نے میرا نام گرامی سن کے ایک دفعہ میرے تے درود بھیجیا فتح اللہ لہو بابا من العافیہ، اللہ تعالیٰ نے او دے واسطے ایک معافی دا دروازہ کھول دیتا۔ ایک وری جرا کہندہ ہے صلی اللہ علیہ وسلم۔ اگر کوئی آدمی چپ رہندہ ہے او بخیل ہے او کنجوس ہے کہ جرا رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دا اس میں گرامی نام مبارک آیت درود نہیں پڑھدا، او بخیل ہے او کنجوس ہے، تے میرے بھائی اگر ہانو صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھن دے نال ایک معافی دا دروازہ کھول جے تے میرے بھائی ہانو کی چاہی دے؟ میں بات کر رہا ہوں کہ جدوں میرے تیرے پاک پیغمبر دیاں واریاں آ گئیاں اپنی اللہ تعالیٰ نے ربوبیت منان واسطے اپنے آپنو رب العالمین منان واسطے اللہ نے ہر قوم نو بلا لیا، میں صدقے جاواں میں قربان جاواں جدوں میرے پاک پیغمبر دیاں واریاں آ گئیاں رب کائنات نے انداز بیاں بدل لیا، رنگ ڈنگ بدل لیا۔ اب میرے بھائی اے میرے گل سن دی باتیں میرے سنے برادر، رب کائنات نے میرے پاک پیغمبر دیاں واریاں آ گئیاں کسے قوم نو نہیں بلایا، رب کائنات نے بلایا تے انبیاء دی جماعت نو بلایا، نبیاں نو بلایا، فرمایا کہ نبیوں اذ اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمت، اے میرے نبیوں گل سن لو میرے گل، میں توہانو نبوتاں دے دواں، میں توہانو شریعتاں دے دواں، میں توہانو صحیفے دے کے دنیا دے بھیج دواں، میں توانو نبوتاں دے تاج پہنا دواں، میں شریعتاں دے کے دنیا دے بھیج دواں۔ اللہ جی وعدہ کیے فرمایا میں تو ہڈے کلوں وعدہ اس بات دا لینا چاہنا وا کہ جدوں تسی دنیا دے ہوتے اپنی کتاباں دے مطابق زندگی گزار دے ہو وہ اپنی شریعتاں دے مطابق زندگی گزار دے ہو وہ اپنی نبوتاں دے بارے اور لوگانو عمل پیرا کروان دے ہو وہ اللہ جی وعدہ کی ہے فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ۔ اے نبیوں جدوں نبوتاں جاری ہونا تسی اپنی قوماں دے اندر اونا شریعتاں دے اتے عمل پیرا ہوو۔ ثم جاءکم رسول مصدق لما معکم، میرا محبوب آ جائیں، پیغمبر آخر الزمان آ جائیں، حسن و حسین دا نانا آ جائیں، قاسم عبداللہ تے طیب دا باپ آ جائیں، سیدہ فاطمہ الزہرا زینب ام رقیہ ام کلثوم دا بابا آ جائیں، عائشہ حفصہ ام حبیبہ ماریہ زینب دا سر دا تاج آ جائیں، سرور کون و مقا آ جائیں، محبوب خدا آ جائیں۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّا، اپنی عمر شریعتاں تے عمل نہیں کرنا، اپنی نبوتاں تے عمل نہیں کرنا، اپنی کتاباں دے مطابق عمل نہیں کرنا، اللہ جی کی کرنا ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّا، اپنی کتاباں
किताबां नू छड्ड के अपनियां शरीयतां नू छड्ड के ते मेरे नबी दे उत्ते ईमान ले आउणा वी इनू आंदे ने शाने मुस्तफा इनू आंदे ने मुकामे मुस्तफा जदों मेरे नबी दी वारी आ जाए मेरे नबी दी शरीयत आ जाए किसी नबी दी बात नहीं चल सकती और मेरे बरादर किसी नबी दी शरीयत नहीं चल सकती रब्बे कायनात ने मुकाम की बयान कर दिता वी मेरे नबी दी शान की है मेरे नबी दा मुकाम की है मैं बात करदा जा रहा वां मेरे भाई और रब्बे कायनात ने मेरे पाक पैगंबर नू की मुकाम बयान फरमाया और बयान करने वाले कर देने किसी नबी नू कोई मौजदा दे दिता इब्राहिम नू खलीलुल्लाह दा लकब दे दिता खलीलुल्लाह नू कई अजमाइशां च मुब्तला कर दिता खलील उन्हां अजमाइशां च पूरा उतर के वखा दिता इस्माइल नू रब्बे कायनात ने चुरी दे थलों बचा दिता मूसा अलैहिस्सलातु वस्सलाम नू कलीमुल्लाह दा लकब अता फरमा दिता इस्माइल नू ज़बीहुल्लाह दा लकब अता फरमा दिता और मेरे भाई मेरे बरादर गल सुनने वाली है जदों मेरे पाक पैगंबर दियां वारियां आ गईयां रब्बे कायनात ने फरमाया मेरे सोनिया महबूबा मैं तेनों बेशुमार अलकाब दे नाल पुकार दिता वी मेरे नबी दा मुकाम की है और रब्बे कायनात ने कुरान पूरा पढ़ के वेख लवो मेरे नबी नू रब्बे कायनात ने सिफाती नामा नाल किस तरह बुलाया किते फरमाया यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन किते फरमाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा किते फरमाया या अय्युहन नबिय्यु कुल लि अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन किते फरमाया या अय्युहल मुज़्ज़म्मिल किते फरमाया या अय्युहल मुद्दस्सिर ये मेरे पाक पैगंबर दियां वारियां आ गईयां रब्बे कायनात ने सिफाती नामा तू लैके प्यार नाल बुला लिया मैं बातें करदा जावां मेरे पाक पैगंबर दा मुकाम की है रब्बे अर्ज़ो समा फरमांदे ने सुबहानल्लाज़ी असरा बि अब्दी लैलम मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मेरे भाई गल सुन वाली है मेरे पाक पैगंबर दियां वारियां आ गईयां अल्लाह ने अलकाब दे किते रहे आसमानां दियां सैरां करवा दित्तियां आसमानां दियां सैरां करवा दित्तियां किसी ने बड़े सोने अंदाज ये बयान की किता में आंदा अर्ज कीती जिबरील मेरे सोने नू आके अर्ज कीती जिबरील मेरे सोने नू आके चलो आका रब दा पैगाम आ गया है अर्ज कीती जिबरील मेरे सोने नू आके चलो आका रब दा पैगाम आ गया है सवारी लिदर ते सवारी लिदर ते सवारी लिदर ते है बोरा के आया मारा पढ़न लई गुलाम आ गया है
اللہ دے پاک نبی دا شان کیے میرے نبی دا مقام کیے اللہ اکبر کبیرہ رب کائنات نے فرما دیتا جبریل کہہ رہے ہیں اے رب دے محبوب علیہ السلام جی اے زمین دے ہوتے ہیں لے کے میرے بھائی اب بیت المقدس تک مسجد اقصی تک لے جانا آسمانہ دی سیر کروانی عرض کیتی جبریل میرے سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لدارتے ہے بورا کہ آیا سواری لدارتے ہے بورا کہ آیا مہارا پڑھن لئی غلام آ گیا ہے اقصی پہنچے نبی ہمارے گل سن والی ہے ایتھے میں مقام اور بیان کردہ جاواں میرے تے تیرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ آواز نہیں آئی کہ میں دسیا ہی افیت دا معافی دا ایک دروازہ کھول دیتا جاندہ ہے جڑا ایک وری پڑھدا ہے کہ صلی اللہ ہو یار تسی گرم ہو کہ تے مولانا صاحب خطاب کرنی ہے نا مزہ تائیں پتہ چل جے کی پڑھنا ہے آواز آئے درہ صلی اللہ علیہ وسلم کی ہے صاحب جلد بیان کیا بند کریے ہاں جی ہو گیا سمجھو ایک شیر صرف آپ علیہ السلام دے بارے جا میرے بھائی میں بات کردہ جا رہے ہیں وہاں اقصی پہنچے نبی ہمارے کڑے سن نبی سب انتظاری سارے تے جبریل نے لان کیتا سوا ٹھیک کر لو امام آگے ہے اللہ دے کے دعاوے اللہ تعالیٰ انہوں سب نو کتاب اللہ اور سنتے رسول دے مطابق عمل کرنے توفیق عطا فرمائے میں انہا لفظاں دے اکتفا کرنا الحمدللہ میں صرف ایک دو منٹ واسطے میں دعوت دینا محترم رفاقت علی باجوہ صاحب نو کہ تہاڈے سامنے وہ نعت مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنا اتو کرن نبی داوا تاوچو گل حضور دی مننی نہیں انج کہندے اسی عاشق رسول دیاں پر رسم ہندواں دی چھڑنی نہیں نہ منن قرآن نہ منن حدیثاں تے کدی سنت نبی دیتے چلنا نہیں روز محشر نو پہن دیاں خوب جتیاں تے جنت اللہ تے او دے رسول دے نافرماناں نو کدے ملنی نہیں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں تو رب لو واجہ ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا او سن دائے کل جہال دیا واشانہ رب رحمان دیا واشانہ رب رحمان دیا ایو کہندہ رولا الا بندیا نہیں رب
दे होर सवा बंदिया तू रब दे दर ते आ बंदिया तू रब दे दर ते आ बंदिया नहीं लोड़ा किधरे जान दिया वाशाना रब रहमान दिया वाशाना रब रहमान दिया अल्लाह सुनदा आप दुआवां जे रब देंदा आप शफावां जे रब करदा दूर बलावां जे नहीं जुरता किसे इंसान दिया वाशाना रब रहमान दिया वाशाना रब रहमान दिया सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल जरा सुभान अल्लाह दी गूंज पैंजे नबी पाक सल्लम दा शान बयान करन लगा जरा बुलंद आवाज ना करो सुभान अल्लाह फिर एक दफा कहो सुभान अल्लाह जरा बुलंद आवाज ना कहो सुभान अल्लाह सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल अखियां माजा गल बसर वल्लैल दे सोने वाल सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल तेरी डाची सी कमजोर बड़ी किवें हो गई है शाजोर बड़ी तो लटक गई पिछे रह गईयां ते कुतक तक सोचती रह गईयां जदू दा हसीन सवार आया तेरी वक्री हो गई चाल सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल नी तू सच आया ना यतीम जोहा पर रब दिए तकसीम जोहा आए बहुत सवार जगीरां दे तुसा चाले बाल अमीरां दे मैं शरताई कोई रल सी ना आए मेरे मुकद्दरां नाल सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल ओदे होठ हिलन कुरान बने सोना बोले तां बुरहान बने सोना सोनिया जुल्फा वाला है साडा मुर्शद कमली वाला है सोना सोनिया जुल्फा वाला है साडा मुर्शद कमली वाला है लुकदा छुपदा चन असमानी वेख के हुस्न जमाल सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल सानू दस नी हलीमा सादिया कित्थों लै आई है सोना लाल हुण एक दो लान है उस तो बाद मौलाना नासिर मदनी साहब खिताब फरमानगे 5 मार्च मुंडे की बेरियां विच एक अजीमो शान कानफ्रेंस का इनकाद हो रहा है जिहदे विच मौलाना मंजूर आफ शेरे पंजाब गुजरांवाला मौलाना अब्दुल रऊफ यजदानी साहब मौलाना तारक यजदानी साहब गुजरात मौलाना अबू बकर सुल्तान यजदानी साहब और दीगर उलमाए कराम खिताब फरमानगे सारे साथियों की गुजारिश है कि उत्थे पहुँचना पखड़े वाली भी गड्डी जाएगी फलौरे चौक च भी गड्डी जाएगी कोट बग्गे च भी गड्डी जाएगी दुलमत जाएगी जिन्ना जिन्ना साथिया जाना है वो मेरे नाल राबता करना और 1 अप्रैल बरोज़ हफ्ता बाद नवाजे शाह वचोगी दे विच एक अजीमो शान प्रोग्राम हो रहा है जिहदे विच कारी अब्दुल रज़ाक साहब और कारी खालिद मुजाहिद साहब तशरीफ लिया रहे ने उत्थे भी साथी पहुँच के ते शिरकत करे जे
ہاں جی حمزہ ایوب سے 2 منٹ محمد حمزہ ایوب صاحب نو انات پڑھن دے 2 منٹ 3 منٹ واسطے محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، ہر ایک مشکل میں اللہ کو پکارا تھا پکاریں گے، ہر ایک مشکل میں اللہ کو پکارا تھا پکاریں گے، اسی کے سامنے سر کو جھکایا تھا جھکائیں گے، اسی کے سامنے سر کو جھکایا تھا جھکائیں گے، ہر ایک مشکل میں اللہ کو پکارا تھا پکاریں گے، اسی کے سامنے سر کو جھکایا تھا جھکائیں گے، وہی حاضر وہی ناظر وہی قادر وہی مولا، وہی حاضر وہی ناظر وہی مولا وہی داتا، وہی حاضر وہی ناظر وہی سب کا مشکل کشا، وہی محبوب ہے اس کو
منایا تھا منائیں گے، وہی محبوب ہے اس کو منایا تھا منائیں گے، ہر ایک مشکل میں اللہ کو پکارا تھا پکاریں گے، اسی کے سامنے سر کو جھکایا تھا جھکائیں گے۔ کہاں جائز ہے یارو یا علی یا غوث کا نعرہ، کہاں جائز ہے یارو یا علی یا غوث کا نعرہ، یا اللہ مدد نعرہ لگایا تھا لگائیں گے، یا اللہ مدد نعرہ لگایا تھا لگائیں گے، اسی کے سامنے سر کو جھکایا تھا جھکائیں گے، ہر ایک مشکل میں اللہ کو پکارا تھا پکاریں گے، اسی کے سامنے سر کو جھکایا تھا جھکائیں گے۔